محلہ تو نہیں چلیا او مجھے پریہ جا پروانا او مجھے مرشد عاشق دی شخصا پیار کرن وارا اما مجھے مرشد جو پیار بھی ڈٹھو دو اما تا مجھے لج پال جو مرکن بھی ڈٹھو دو اما تا مجھے لج پال مرشد عاشق دی شخصا جو عشق بھی ڈٹھو دو او مجھے محبوب جو عشق میں تڑپڑ بھی ڈٹھو دو کیا دیا رات پانے جسم کے تکلیف دی رہا پریہ جے دین خان محبوب جے مدینے میں پاتو او مجھے پریہ جا پروانا جے کے مزار اٹھائیں دستگیر جو بچڑو آیا مجھو نالو سید محمد عاشق علی شاہ جی دانیا مجھو جنادو اجے تب کے تئی طرح غسل جا رہا سنگار جو تئی طرح وہ دسن بیا تے ہتے تے ہر کو عاشق ہیندو آ ایہی چوندو آ مکھے جنت البقیا میں جگہ ملے او تھری میرو آمے مجھے لج پال کے مرشد دے او سجے عرس میں اچن والا کمالا مجھے رب لج پال جو کچھ دیاڑن کا پو جڑے جنازو مدینے جے گلے میں کھڑو ویو ادا او بھی نصیب نوارو کو تو جے جو جنازو مدینے جے حوالے میں کھڑو ونے جے جو جنازو محبوب جے مدینے جے جھٹڑ میں کھڑو ونے مجھے محبوب جا پروانا کیئے بدایا جنے لج پال جی جدائی تھی تاسا بچن جے دلن وٹا چھا نہ گزریو او مجھے محبوب جا پروانا او مجھے پریے جے بریے جا دیوانا مجھے لج پال جی جنے جدائی تھی اسا تا قیامت پتندا تے پر ہوا جدائی اے بھائی کرامت قیامت ڈٹھی سے ہوش کو نہ ہو جنے مجھے لج پال جو جنازو مدینے میں کھیو مجھے محبوب جا پروانا ہزار مرید جی دربار دے پہتا او محبوب جا او سونے محمد عاشق دی شاہ جا شہزادا اساں پانجے مرشد جی دامن میں چپڑیا سے اساں جے مرشد جو جنازو ہے دے کھنائے جو نگا قیامت دے اساں تواں کے بخشی دا سین اساں کے تو ہو شہید ہو کہ جمن کیا لج پال کے دے کھنائے ہو کہ جون پیا او دے رکھ رہا پنج چھ کلاک گزری ویا کوئی فیصلو نہ پیو کرے سبے کوئی عام شخص جنت نہیں او دستگیر جو بچڑو ہو جتے قدم رکھدو ہو اللہ جی ذات جو قسم سکل جگہوں بھی سایوں تھی وینیو او برباد گھرن میں قدم رکھیا تا گھر آباد تھی وینا برباد گوٹھن میں قدم رکھیا تا لگا مجھے پیر جے پیر جو ورد پڑھ لگا مجھے رب مرشد جے قدمن میں پی کر عرض کیا سونا او دے پاکستان میں اواں جا بچڑا روح لتا پیا مرید تڑپن تھا پیا کو
جویں تو ہرے رو کھڑیا جو کو جویں تو ہتے رکھو کہ جو عقل کم نہ تھو کرے ہانے درود شریف پڑھو اے کو حکم ہو جے ہانے تواں دے جنازے کے کھڑو تھا پاکستان دی نیت نہ اگے اواں جی یا ڈولی کھدی وئی تے پاکستان کھڑی ہلندا سے مجھے لج پالا مرشد دے مرشد سا پیار کرن والا درود پڑھی کرے مجھے لج پال جے ڈولی جے چہنی پاسن کھاں مرید ور تو مجھے مرشد کی اوا کٹولی گوری تھی ویا فرمائے دا مریدا او ماں مدینو نتھو چھڈے صدا مکے پریے پاکستان زندگی گزری ہے تڑپ تڑپ دے دن روتے روتے رات روتے روتے آقا قدموں میں کوئی جھونپڑی مل جائے میری زندگی سمجھ جائے مجھے مرحبر کامل جو جنم پیارا دوستو مجھے رحبر کامل جو جادو کھڑی نسیا جے کے مری جا کھڑن پیا پانجے حال میں کو دائے پیو تو ماں پیو یہ جس شہر کے ساتھ ہو چلی سکا ماں پانجا بچہ چھڑے سکا ماں پانجا مری جا چھڑے سکا دو ماں پانجا آسان چھڑے سکا دو ماں پوری دنیا کائنات چھڑے سکا دو پانجے نانے جے کدی بڑھ پیار بھی نہ دے سکتا ہوں پر مجھے رہبر جو کو پیار دینو پیار کی تھی مجھے مرشد دے مجھے لجے پانا مرشد دے جنازے مبارک جو جو ڈولی نبی کھڑی جدار ماں بے دو تریو مجھے لجے بال بھی یہ چمندو ہوں دو جدار ماں بے دو تریو سونا پروانو روئی روئی پانچ پریاں کے قدمن میں جگہ وردی مجھے ربر لج پال جو مرید محمد جانے بون جو نالو آزاد جو سومر ہو بس سال اگ میں کہ مرشد خان وجوں پیا حرم شریف خان دیدار کریں مجھے لج پال فرمایو او غلام او بلا جنت البقیا جو نشو ملندو انیا مرشد لج پال زبان ماں ایو لفظ کڈیو ہکڑو عرب بھجندو آیو گیدے ماں نفسو کڈی کرے مرشد جے دربار میں پیش کئیں مرشد او جنت البقیا جو نقشو کھولیو اسا مرشد جے پویاں دی بیٹھا تے اسا بھی نقشے کے دسو پیا اے دے ہو دے نہارو سی تا او نقشے دین وارو تعالی کا دے غائب تھی ویو
اللہ اکبر مجھے پرین جا پرمانا واجی محمد جانے پیجے مجھے لج پالا پانجے کی دے ماں کلم کجو فرمائن تھا اور مریدا جنت بچا دے نقشے تے نشان کرے فرمایا ہی جگہ آج کی تھا پانجے نانے رسول اللہ کا خرید کرے چلی آئے سالن کا بعد میں جرے لج پال کے مجھے محبوب قدمن میں رہا جنت البقیا میں مدفن کیو وہ مرید قسم کھڑی تو جویں سونا بس آلا میں جو وہ سمجھے نقشے تے نشان کرے دنو تر بھی دے بولے کون ان جگہ تے مجھے مرشد کے محبوب جگہ عطا فرمائی آئے جو مجھے رہبر لج پال جو محبوب سان اترو پیار ہو اترو پیار ہو انہاں فرمایا ہکڑی بھی گھڑی ماں محبوب کو سوا گزارے نتو سلام سبحان اللہ جو تمہاں الگ دے چھا پیا دے جو تمہاں بدھایا انا انا جو دلبر سان دی تڑی او اڑی لا دلے دے گاریاں